السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، وأصلي وأسلم وأبارك على حبيب الله محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. وينما جبا ربيني نفيتتو قلبيني، وينما جبا ربيني نفيتتو قلبيني، دبت سلا نميو ونفن سلا دبيني، أن دعاء من كددا نجلا جاء أميني، ناكبلونا خجلا وكخلل ربيني. يا الله يا الله يا الله يا معيني، يا ربي سما وجه جالنا نتشي أميني، سما جالتي جالني جالتي أردي سميني، إلهي أمان ستي الرب رش أميني، دلي خينو التجاري عدو النوران أرجني، دراني سما نتشي أسين في شي أميني، منو درسي فمريسا عدو النوران أرجني. أمانا نمان بليسو غاري ربرا ربيني، نتمم مها خدنو دقم سنين قلبيني، يا ربي خويا باديني قلني خنكم بدني، يا قوي يا متيني نسدام نشاميني. اللهم يا الله اللهم يا الله، خسيام ونمناه يا خنفاره سامعه، يا قريب يا مجيب المضطر إذا دعاه. والله تقوى كان قبا الحمد لله يا ربي خالقا، ربي ملين جرو برا موتين حقا، ربي ملي أنيو أجيسي خلقا، بدل ليونته يا ربي خو إيسان سر دقا، ولا لخيافين خرر ممكا، ولا لخيافين خرر ممكا. الحمد لله يا ربي يا أرجا، تكا قدن نما دين كبو هاجا، أتمان الفودي دين في درجة، أكسين أركتا دين إسلام خبجا، أكسين أركت دين إسلام خبجا. إلهي يا ربي موتي دچي سمي، أما يكا مينا أرارمي، يا خن شارمني يا موتي زلالمي، يا خن شارمني يا موتي زلالمي. يا نما إسلاما ميف قمي، جرون تنيا تمي جرم أكمي، هريب خنرا دمكون كيومي، هريب خنرا دمكون كيومي. دامستوكون قبانا دقيا قومي، هنگم جباتولي خبان قط خرمي، رب ما صداد نرى ديسا مرمي، هركا والقبني جبان ويمي، قبان برتخانا خيسان توتولومي، تانيو والصمني نتفة أرمي، تانيو والصمني نتفة أرمي. نما ولي قلي جزين ألا قلا، والانكلافنا هندا ولي قلا، ديرا دلن جني باديا مقالا. يا نما إسلاما خرب بجالتو، خفول در ربي دابتشوف جراتو، سلالا فيادا وان قبض مراتو، تقول لي دين كناف سان قبض رفاتو، بود دبين جبدو قرو كمان تاتو، خيدي مسومسي مال دلي فاتو، خيدي مسومسي مال دلي فاتو. أني دام سخيا جبدون برنوتما، برنوتا برچون أركتك أروما، برنوتا جبادا جالوان إسلاما، برمسين أمبانوس برنوتا إسلاما، خننوم بداسي موتي عالما، خن إسبرودان أرغتن غوتما، نمني إسكابو وانكابو هيوما، إسان جلابها ديغا في دوفما، تكل من تاني إفتو موتما، تكل من تاني إفتو موتما. فاهدان دين قبو همنوس إيسادما، همني في النجتشو في يرون نتدما، يا بو ميني غرتا غلالي سوتما، يا بو ميني غرتا غلالي سوتما. يا بو ندقيسا وان تكان سيما، هما قبان قبدو أدون سكرما، وان مليها سويته هنسين اللما. بو معلوماتاتي دبرا دبتي مرقل النما، خك ربي يقو يا بو مي أنيما، Yoonin dogongorees garuu akhii nama je'e gaa kunoo hii agartan naa hima. Ni gartaa waan yaaduu garuu yaa ilma namaa ni jiraa nin fida jettus narkadhu humaa. Qaaxaroo sii qabee ilaa hamma qiyaamaa shariikaas laalladhu akka keetii jaamaa mee numa arkihuu kunoo gaa siin nama. Mirga dhalaa dhiibdii shari'aan islaamaa je'ee kan haasawuu jira gariin namaa waan himi natti hin tollee waan akka manaamaa ja'aallee haa ooluu galgalaa ganamaa tanaaf waan xuraawu maqaan diin islaamaa tanaaf waan xuraawu maqaan diin islaamaa. Waan hin galiniifi jira garii namaa inni bayyoo isaatii quraan amantii islaamaa kabbaan qabne sehee akhii bada nama. Kabbaan qabne sehe garuu bada nama. Dhagahi mee Rabbiin waan je'een sii hima yoo ka beeytu taate fuudhi quraanuma. Suuratul hijrii bani jalqabuma safaa 262 hiikkaan isaatilleen kunoo akkanuma duraanis naaf buusee tiysaan isaa anuma balleessuu hin dandahu tokkoon ilma namaa je'eetti kasaatiif if qaba ifuma je'eetti kasaatiif if qaba ifuma. Yaaboo na dhageeysaa waan takkaan sii hima Humaa quban qabduu oduun si qirima Waan malee haasoytee hin seen illima Boo maaluma taate yoo si laalan nama Sa diraama seete amantii islaama Jechuu dura maaliin ja'aa yaadi dhaama Waan garte haasoytee jaamaan tahin jaama. Yaa diin islaam ifaa yaa dayma walalaa Namni si arkatee hin qabu alaan alaa Uffatallee dhabee bulu qaama qullaa Waa dhaamochan arku gammachumaan bula Waa dhaamochan arku gammachumaan bula Dhaamsa koo xumuree ikhwaanii fillaahi Kan na mufattaniis afownaa lillaahi Arkuuf teenya garuu nasrii diin wallaahi Nuti humni teenya silattuu du'aa'i Ani dhaamsi kiyya kunoo gaa du'aa'i. An dhaamsi kiyya kunoo gaa du'aa'i wassalaamu aleykum warahmatullaahi.